نن زما درود تر بندی دا و مرجانی نن زما درود استر بندی دا مبارکی در تا پمینا در کو ما خوشحالی دا پمونگرانی نن زما درود استر بندی دا و مرجانی نن زما درود استر بندی دا د شیخ ادریس سے صحبت کی جوانی کو تیر داغو خدمات کی جوانی کو تیر داغو خدمات کی د شیخ ادریس سے صحبت کی جوانی کو تیر داغو خدمات کی جوانی کو تیر داغو خدمات کی د شیخ فقیر سیب سرائی مینا حقیقی دا پا منگرانی نن زما درور دستر بندی